الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. شباب فاطمه اومدی؟ سلام، خوب هستی شما؟ سلام آقا. وعلیکم السلام. شما خوبی؟ منم خوب هستم. خانواده شما چه خبر؟ هم خوب هستم. خوب هستم. یا دکتر کیا سنا رفتی پیش دکتر چه شد؟ الان طبیعت خرابه. اینو فارسی بگو، این خیلی یعنی سخت نیست، فارسی صحبت کن. من مریض هستم. مریض هستم. من مریض هستم. خیلی خوب. شما چه شد؟ دارو یعنی رفتی پیش دکتر؟ انشاءالله خدا به شما شفا بده انشاءالله. بله. بچه هایتون خوب هستن؟ بچه ها خوب هستن؟ بله بچه من خوب هستم. بله. اون بچه بزرگ هم خوبه؟ بله آقا. اون بچه بزرگ هم خوب است؟ بله. وہ بڑا بچہ کون بتائیے؟ شوهر. بله ببین چقدر بله خیلی مثلا شما زیرک هستی میفهمی. خیلی خوب. پیپره. بله در مسجد کلاس رو. بله انشاءالله موفق باشید. بله بله خوب است. خوب. بله وعلیکم السلام حضرت. خوب هستی شما؟ الحمدلله من خوبم. شما خوبی؟ منم خوب هستم. ممنون. شما داری چی کار میکنی؟ من دارم شما را گوش میکنم. خانواده شما چه خبر؟ الحمدلله آنها هم خوبند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند. شما بفرمایید شما برای عید چه کار کردی؟ بازار رفتی برای عید برای خریدن لباس نو؟ نه آقا الان نرفت. نرفتی؟ الان نرفتم. کی میروی؟ من نمیدونم. مادرم بازار میرود. مادرم میرود. شما بگی بله. من الان لیست درست میکنم چه چیزهایی باید بخرم. متوجه شدی که گفتم الان من دارم لیست درست میکنم چه باید بخرم. ابھی میں لیست بنا رہی ہوں کہ مجھے کیا خریدنا ہے. بله خیلی خوب. اون لیست تمام نمیشه. اون لیست بله دیگه انشالله که خدا اون لیست هایی که شما در ذهن بله اون لیست هایی که شما در ذهنتون داری خدا اون لیست ها را به همه اون چیزها به شما بده انشالله. شباب فاطمه چی فرمودی شما؟ چی فرمودی شما؟ آقا ہم کہہ رہے ہیں آپ اتنا بڑا ہاتھ پھیلا رہے ہیں. نہیں ہاتھ نہیں ہے، لسٹ ہے. لسٹ ہے. اتنا لمبی لسٹ کون بناتا؟ بله دیگه شما دیگه خب حضرت شما بفرمایید شما این علامات ریاضی متوجه شدی؟ بله آقا من متوجه شدم. یعنی این اعداد متوجه شدی از 1 تا 1 میلیون 99 میلیون؟ بله آقا بله. خیلی خوب. تحسین فاطمه سلام، شما خوب هستی؟ وعلیکم السلام ولی من خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستند؟ بلی آنها خوبند. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. هوا چطور است؟ هوا خیلی گرم است. بله شما بفرمایید الان شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. بله شما بفرمایید شما در دانشگاه درس میخوانی؟ ولی من دانشگاه درس میخوانم. نمره امتحان پایانی چند درصد بود؟ بلی؟ امتحان بله نمره امتحان پایانی چند درصد بود؟ چند درصد بود ولی آقا 99 درصد. در دانشگاه؟ خیلی خوب. در دانشگاه 99 درصد نمره گرفتی شما در امتحان پایانی؟ آقا وہاں تو ایگزامی نہیں ہوا. بله دیگه اونجا نمره ندادن به شما همینطور؟ نہیں. شما اصلا امتحان ندادی به خاطر کرونا؟ بلی بلی. ویروس کرونا
ویروس یعنی وائرس. بلے لکھ لیجئے بلی. ویروس وائرس ایس. وائرس کو کہتے ہیں ویروس سے کرونا. ویروس خوب بخاطر ویروس سے کرونا امتحان برگزار نہ شد. یعنی برگزار شدہ یعنی نہیں لیا گیا. برگزار نہیں ہوئے یعنی انجام نہیں ہوئے. بخاطر ویروس کرونا امتحان برگزار نہ شد. امتحان برگزار نہیں ہوئے یعنی نہیں لیے گئے. بلی. شما در سحر چه خوردی؟ در سحر شیر خرمه موز خوردم. چند تا موز خوردی؟ یک موز خوردم. یک موز. خرما چند تا خوردی؟ یک خرما. یک خرما نه دیگه شوخی نکنید یعنی دیگه آقا جد. یک خرما دیگه چه خوردی؟ بلی. یک لیوان. نہیں مثلا دو یک نان خوردم یک خرمه یک نان موز. نہ خوردم آقا. آب یک لیوان دو لیوان آب خوردم و یک لیوان شیر خوردم. شیر خوردم. بگو اینا فارسی بگو. بگو فارسی بگید اینا. یک بے اضافه یک اس بے طرح. اضافه دو بله یک بے اضافه یک بے اضافه دو بے اضافه یک مساوی است با مساوی است با 5. شما بفرمایید شما در افطار چه میخوری؟ من در افطار غذای گوناگون مانند آقا اس کو فارسی میں کیا کہتے ہیں؟ بچی میخواید بگی غذاهای گوناگون ماننده چیزهای گوناگونی میخورم ماننده هندوانه طالبی خرما غذا وغیره. نهاد ترادرا سلام شما خوب هستی؟ وعلیکم السلام. ولی من خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ ولی انا خوبم. آنها خوب هستن. شما داری چه کار میکنی؟ الان در کلاس سر کلاس هستم. الان سر کلاس. بله. خانواده شما چه خبر؟ خانواده من خوب. شما بفرمایید شما در سحر چه خوردی؟ من سحر نانو چای. بله. من سحر نانو چای. نانو چای. با چه کسانی شما سحر خوردی؟ با چه کسانی؟ من پدرم برادرم بله همراه یعنی با خانواده. خانواده. بله. سبھی کے سلام. شما خوب هستی؟ وعلیکم السلام. بلی منم خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ آنها هم خوبند. خوش میگذره؟ بلی خوش میگذرد. شما برای عید چه خریدی؟ من نہ خریدم الان کچھ بھی من نہیں. الان چیزی نخریدم میخرم. شما با چه کسانی بازار میروی؟ با مادرم. خیلی خوب. شما لباس هم چند جفت لباس یعنی چند دست لباس میخری؟ من فقط یک دست لباس میخرم. انشاءاللہ. خوب. لوازم آرائش هم میخری؟ نه. سیدہ ضیاء رضوی سلام. شما خوب هستی؟ وعلیکم السلام. منم خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. خوش میگذره؟
بله زندگی خوش نگذره. شما بفرمایید شما این عدد متوجه شدی؟ علامات ریاضی عدد متوجه شدی؟ بله آقا متوجه شدم. چیزی مبہم نیست، یعنی کوئی چیز گجلت تو نہیں ہے جو سمجھ میں نہ آئی ہو، چیزی بھی اس کے متوجه نشده باشی. بله شما اینو بفرمایید. بفرمایید. 8 به اضافه ده مساوی است با 18. 18 بله 8 بفرمایید. 80 منهای منهای 19 به اضافه مانوی است. مساوی است با بله آقا مانوی است با مساوی است با 65. بله مساوی است، اسے کہتے ہیں مساوی. 80 منہائے 15 مساوی است با 65. آپ 80 اور 15 میں ہی ٹک رہی ہیں، ملین تک کہاں یاد کی ہوگی آپ نے؟ ابھی آپ 100 کے انڈر والی میں ہی ٹک رہی ہیں. سوچنے کی کیا ضرورت ہے؟ اگر آپ نے پریکٹس کی 8 80 15 65 66 65 یعنی 65. گنتی تو بہت آسان ہے، اس میں نائٹ کے ہیں، تھوڑی پریکٹس کیجئے. بله تو شما بفرمایید. شست تقسیم بر 12 مساوی است با 5. آسان. پنجه ضرب در 50 50 ضرب در 5 مساوی است با 250. احسن. خب دیگه چی؟ عدد متوجه شدید؟ بله آقا. خیلی خوب. کائنات فاطمه سلام، شما خوب هستی؟ سلام آقا. بله خوبم، شما خوبی؟ منم خوب هستم ممنون. شما بفرمایید شما عدد متوجه شدید؟ بله متوجه شدم. بله بفرمایید این چقدر است؟ این 89 278. 200 نہیں 200 بولتے ہیں. بله گنتی یاد نہیں کی اللہ سیکڑے 200 این چقدر است؟ 5342 بله 5342. بفرمایید. 46000 و 46000 232. احسن. بفرمایید. بله 517 575. بله الان بفرمایید.
آگا هشت مليون ہم لیٹ تھوڑا آئیں تھوڑا گھر کے سامان کے لیے کلر کے اشکالی ندار بفرمایید kainat خاتمی چقدر است 8 مليون و 520,000 و 600 بله عذرا خاتون خواهر سلام شما خوب هستی؟ وعلیکم السلام. بله من خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. خانواده شما چه خبر؟ بله انا خوبم. شما داری چه کار میکنی؟ من دارم صحبت کنم. شما بفرمایید. بفرمایید چقدر است؟ 68 میلیون و 241,732. بله 68 میلیون و 241,732. بله بفرمایید. 987 میلیون و 543,250. 215. بله بفرمایید. 9 میلیارد و 745 میلیون و 832,235. احسن. زین فاطمه خواهر شما متوجه شدید؟ بله بله شما بفرمایید. بفرمایید. این چقدر است؟ 79 میلیارد و 235 میلیون و 178,732. 62. 62 الان بفرمایید. بله بفرمایید. 750 میلیارد و 634 میلیون و 608,982. 82. ابھی کوئی ایسا ہے جس کو یہ سمجھ میں نہ آئے؟ اب آسان لگ رہی ہے گنتی یا نہیں آپ لوگوں کو؟ سچ بتانا سب. اب آسان لگ رہی ہے گنتی؟ بله جی بس تھوڑی سی توجہ کی ضرورت ہے، بس تھوڑی سی ضرورت ہے. الان بیایم درس بخانی. جنگل اضربت الشما بخانی. جنگل ہستی یا رفتی خوابیدی آقا من هست. بخوانید.
بسم اللہ الرحمن الرحیم. در بیشتر سب لوگ غور سے سنیں گے، سب لوگ غور سے سنیں گے. بھلے بھی فرمائیں. در بیشتر کشورها جنگل وجود دارد. زیادہ تر کنٹریز میں جنگل موجود ہیں. در جنگل علاوه بر درختان کوچک و بزرگ و حیوانها پرندها و پرندها و حشرها حشرهایی گوناگون حشر نے زندگی شین پہ میکنند. شین ساکن نہیں، شین پہ بھی زبر ہے. حشرے حشرهایی گوناگون زندگی میکنند. جنگل میں چھوٹے بڑے درختوں کے علاوہ حیوان پرندے طرح طرح کے انسیکٹ رہتے ہیں، یہ زندگی کیڑے گزارتے مکوڑے ہیں. والے. ایران ہم جنگل ہائے بزرگ و زیبا دارات. ایران بھی بڑا اور خوبصورت جنگل زیبائی دارات. ایران بھی بڑا اور خوبصورت جنگل لگتا ہے. بڑے اور خوبصورت جنگل، بہت سے جنگل ہیں نا، خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. طول جنگل ہائے ایران 100 کلومیٹر است. ایران کے جنگل کی لمبائی 100 کلومیٹر ہے. بیشتر ان جنگل 100 کلومیٹر نہیں، 100 نہیں ہے، 100 ہے. سدھا سینکڑوں کلومیٹر ہے. طول جنگل ہے ایران 100 کلومیٹر. ایران کے جنگلوں کی لمبائی سینکڑوں کلومیٹر ہے. سینکڑوں کلومیٹر ہے. بیشتر این جنگل ہا در شمال ایران قرار دارد. زیادہ تر یہ جنگل نارتھ ایران میں موجود ہیں. در این جنگل ہا درختان بسیار بلند با ارتفاع حدود 20 میٹر وجود دارد. ان جنگلوں میں زیادہ درخت تقریباً 20 میٹر کے موجود ہیں. ان جنگل درختان بسیار بلند، ان جنگلوں میں بہت اونچے درخت تقریباً 20 میٹر کی لمبائی کے بلندی کے موجود ہیں. وہ حیوان ہائی گوناگون مانند خرس، یوز پلنگ، ببر، آہو، خوک، ہدہد، طوطی، عقاب، دارکوب وغیرہ زندگی میکنند. اور طرح طرح کے حیوان اردو میں نہ کہیے وغیرہ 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 زندگی میکنند. اور طرح طرح کے حیوان جیسے بھالو، شیر، ہرن، چیتا، یوز پلنگ، چیتا، بابر، ببر شیر، چیتا، آہو، ہدہد، پیرٹ، خوک یعنی ہدہد، نہیں، خوک سور، جی، خوک یعنی پیک. ہدہد ایک پرندہ ہے، ہدہد. طوطی یعنی طوطا. عقاب یعنی ایگل، باز والے. دارکوب یعنی دارکوب یعنی وہ جی جو پیڑ پہ بیٹھ کر پیڑ میں ٹک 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 کرتا رہتا ہے اپنی چونچ سے، اور اس میں سوراخ لکڑی کو وہ کر دیتا ہے. دارکوب بولتے ہیں اس کو. زندگی میں قرآن یہ جانور رہتے ہیں. دیکھیے یہ ہے دارکوب. یہ کہاں گیا وہ؟ یہ ہدہد ہے. یہ جو ہے یہ ہدہد ہے. یہ دھوبی ہے. دیکھیے پیڑ پہ ہے نا، یہ بیٹھ ایسا کھڑا ہو جاتا ہے اور ٹک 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 کرتا رہتا ہے. یہ ایگل ہے، باز. یہ طوطی ہے. یوز پلنگ یہ ہے یوز پلنگ. بابر یہ ہے بابر. خرس دیکھیے دیکھ لیجیے چیزیں کیا کیا گنائی ہیں. یوز پلنگ یہ رہا، عقاب یہ رہا، خرس یہ رہے، آہو یہ رہا، ہدہد یہ رہی، اور یہ دارکوب، یہ خوک، یہ بابر. جی بلے بالکل. ببر ایرانی دومین ببر بزرگ جہان. ببر بزرگ جہان ایرانی لائن ورلڈ کا دوسرے نمبر کا شیر ہے. ایرانی ببر شیر ورلڈ کا دوسرے نمبر کا سب سے بڑا ببر ہے. طول آن با دمش حدود 100 میٹر وزن آن. میں آپ پہلے دن سے بتا رہا ہوں کہ فارسی میں جہاں گولے ہوتی ہے اس سے پہلے والے کو زیر پڑھتے ہیں. یہ بات آپ لوگ کب سمجھیں گے؟ سے نہیں ہے، سے. حدود سے طول با دمش حدود 100 میٹر وزن آن بیشتر از 240
किलोग्रामस। किलोग्रामस। इसकी लंबाई दुम के साथ तकरीबन बादुमश, उसकी दुम के साथ, उसकी लंबाई उसकी दुम के साथ हदूद से मीटर 3 मीटर। आप जानते हैं कितना और लंबा होता उसका है? वजन 3 मीटर लंबा, वो वजनान 240 किलोग्राम است। और उसका वजन 240 किलोग्राम से ज्यादा है। बताइए, अब हमारे यहाँ भैंस भी जो है वो ज्यादा 1.5 क्विंटल की होती है, 150 किलो की, और इनके यहाँ यानी ईरानी बब्बर शेर 240 किलो से भी ज्यादा वजनी होता है और तकरीबन 3 मीटर। गाय हमारे यहाँ की भैंस भी 1-1.5 मीटर होती होगी, 1.5 मीटर या 2 होगी ज्यादा। तो जब बब्र जो है वो 3 मीटर है तकरीबन, तो अब बताओ कौन से जानवर को नहीं उठा के फेंक सकता वो? ऐसे ही मुंह दबा के उठा देता है जी। पढ़िए। ओकाबे तलाई। तलाई से बहतरीन ओकाब जंगलाई तलाई ज़ेबतरीन औकाब जंगलाई ज़ेबा नहीं, देखिए तलफ़्फ़ुज़ नहीं आएगा तो फारसी नहीं लगेगी, उर्दू लगेगी। ज़ीबा तरीन औकाब जंगल है ईरानत लहजा। औकाब जंगलाई ईरानत गोल्डन औकाब जंगल है ईरान। औकाब जंगल हाई ईरान गोल्डन ईगल ईरान के जंगल का खूबसूरत तरीन बाज है। इन परिंदे हर रोज परंदे फारसी में परिंदी, उर्दू में कहते हैं परिंदा, फारसी में इन परंदे हर रोज सीसद देखिए, जब भी लफ्ज़ पहले दिन से जब भी आया हुदूद आया है, मैंने उसको हुदूद नहीं पढ़वाया, हुदूदे पढ़वाया। यानी हुदूदे जब भी आता है मुजाफ हो क्या हुआ उसके हुआ रहता है, और आप लोग नहीं समझ रहे, हुदूद ही पढ़ते हैं आपको। हुदूदे हमेशा हुदूदे रहता है। इन परंदे हर रोज हुदूदे सीसद गिरम गोश्त मी खुराद। ये परिंदा डेली 300 ग्राम गोश्त तकरीबन 300 ग्राम गोश्त खाता है। तकरीबन 300 ग्राम गोश्त पाव भर से ज्यादा खाता है ये रोज। भले व दो दर मकान हाइकम शिखांदी व दर मकान हाइकम दिरख्ते जंगल। कम के बाद क्यों आपने कौमा किया? कम के बाद क्यों रुके आप? जबकि कम उससे है, कम दरख्त जंगल दर मकान है, कम दरख्त जंगल के कम दरख्तों वाली जगहों पर, या कुहा या पहाड़ों में रहता है। ये परिंदा जंगल के कम दरख्त वाली जगहों पर या पहाड़ों में रहता है। तो और फारसी इबारत खानी का सही कीजिए। इबारत खानी जब तक सही नहीं होगी, इबारत पढ़ना जब तक लहजा नहीं आएगा, प्रोनाउंसिएशन तलफ़्फ़ुज़ सही होना चाहिए। अज़रा खातून खान शुमा बेखानी दजिंचा। भले बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दर कनारे जंगल हाय शुमाल ईरान दरियाचे माजंदरान फिज्र बुजुर्ग तरीन दरियाचे जहान करार दारद। यानी कि जो दर किनारे जंगल है, शुमाल के जंगलों के किनारे दरियाचे माजंदरान, जो झील माजंदरान है वो जहान की बुजुर्ग तरीन झील है। इन दरियाचे हुदूदे 733,000 किलोमीटर است। ये झील तकरीबन 737 किलोमीटर है, 737,000 किलोमीटर है। वह 737,000 नहीं, 7,37,000 उर्दू में कहें तो 7,37,000 और फारसी में हुदूदे 737,000 किलोमीटर। तो हजार ही है ना, तो लाख का से उर्दू में 737,000 बराबर 7,37,000 किलोमीटर में। ये ईरान शुमाल ईरान के जो जंगल के किनारे पर एक क्या झील है जिसे कहते हैं दरियाचे माजंदरान, और ये दुनिया की सबसे बड़ी झील है।
اور یہ جھیل تقریباً 7,37,000 کلومیٹر میں پھیلی ہوئی ہے. 7,37,000 کلومیٹر. آپ سوچیں گے کتنا بیٹھے گا. وہ بیش ترین اوقیان یعنی اس کی گہرائی حدود بیش ترین اوقیان، سب سے زیادہ اس کی گہرائی 980 میٹر، 980 میٹر گہرا. یعنی اس کی گہرائی جو سب سے زیادہ گہرائی ہے اس جھیل کی وہ 980 میٹر ہے. 80 میٹر 80 میٹر ہے. بلے بخانی مردم ایران در تابستان و روزهای تعطیل برای دیدن جنگل‌های زیبای شمال و دریاچه مازندران به آنجا مسافرت می‌کنند. وہ زیادہ تر ایران کے لوگ گرمیوں میں اور زیادہ تر کہاں پڑا؟ مردم ایران کے لوگ گرمیوں میں و روزهای تعطیل اور چھٹیوں کے دنوں میں، گرمیوں اور چھٹیوں کے دنوں میں اس جھیل کے برائے دیدن جنگلائے زیبائے شمال کے یعنی نارتھ کے خوبصورت جنگلوں کو دیکھنے کے لیے اور دریاچے مازندران جھیل کو دیکھنے کے لیے بیان جا مسافرت میکنن وہاں ادھر سفر کرتے ہیں، وہاں جاتے ہیں. بھلے شباب فاطمہ شما بخوانید. شباب فاطمہ ہستی آقا ببخشید. بله. تحسین فاطمه شما بخوانید. شباب فاطمه شما نگاہ کنید چطور میخوانند. آپ دیکھیے سنیے کہ کیسے پڑھ رہے ہیں یہ لوگ. اشکالی گوش کنید. تحسین فاطمه شما بخوانید جنگل. صدای من میرسه تحسین فاطمه؟ مشکل انترنتی داری؟ خواب رفت دیگه. زین فاطمه خار هستی؟ تحسین فاطمه صدای شما نمیرسد؟ بله آقا. بله بخوانی جنگل. جنگل بیشتر کشورها جنگل وجود دارد. اکثر ملکوں میں جنگل ہوتے ہیں. علاوہ بر درختان کوچک و بزرگ جنگل میں چھوٹے بڑے پیڑوں کے علاوہ حیوان ہا پرندے ہا و حشر ہائی گوناگون زندگی میں کنند. بڑے پیڑوں کے علاوہ جانور پرندے اور مختلف قسم کے انسیکٹس رہتے ہیں. بخوانی. ایران ہم جنگل ہائی بزرگ و زیبائی دارد. ایران بھی خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. طول جنگل ہائی ایران 100 کلومیٹر است. ایران کے جنگل کی لمبائی سینکڑوں کلومیٹر ہے. جنگلوں کی جنگل ہائی ایران. بیشتر ان جنگل ہا در شمال ایران قرار دارد. اکثر یہ جنگل نارتھ ایران میں ہیں. در این جنگل ہا درختان بسیار بلند با ارتفاع حدود 20 میٹر وجود دارد. ان جنگلوں میں بہت زیادہ اونچے درخت تقریباً 20 میٹر کی اونچائی بلندی کے والے موجود ہیں. بلے وہ حیوان ہائی گوناگون اور مختلف قسم کے حیوان مانند جیسے خرس، موش پلنگ، ببر، آہو، خوک، ہدہد، طوطی، عقاب، دارکوب وغیرہ زندگی میں کنند. بھالو، لیپرڈ، ببر شیر، ہرن، پگ، ہدہد، پیرٹ، ایگل اور ووڈ پیکر وغیرہ زندگی گزارتے رہتے ہیں. ببر ایرانی دومین بزرگ جہان. ببر ایرانی دومین ببر بزرگ جہان است. ببر بزرگ جہان است. ایران کا شیر دنیا کا دوسرے نمبر کا سب سے بڑا شیر ہے. طول آن بدمش حدود 3 میٹر وزن آن حدود بلے آگا ابھی بتایا تھا حدود. ہاں بلے حدود 3 میٹر و وزن آن بیشتر از 240 کلوگرام است. اس کی لمبائی دم کے ساتھ تقریباً 3 میٹر اور اس کا ویٹ 240 کلوگرام ہے. سے زیادہ ہے. بیشتر از.
سے زیادہ ہے. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل های ایران عقاب مضاف مضاف زیبا ترین عقاب جنگل های ایران است. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل های ایران است. گولڈن ایگل ایران کے جنگلوں کا سب سے خوبصورت ایگل ہے. این پرندے ہر روز حدود 300 گرام گوشت میں خورد. یہ پرندہ ڈیلی تقریباً 300 گرام گوشت کھاتا ہے. ودر مکان ہائی کم درخت جنگل یا کوہا زندگی میں کنند اور جہاں جنگل کے درخت کم درخت والی جگہوں پر والی جگہوں پر یا پہاڑوں میں رہتا ہے. بله خوب ذهین فاطمه خواهر شما بخوانید از اینجا. بسم الله الرحمن الرحیم. در کنار جنگل های شمال ایران دریاچه مازندران خضر بزرگترین دریاچه مازندران یا بریکٹ میں اس کا نام خاضر دریائے خاضر بھی ہے. بله بزرگترین دریاچه جهان قرار دارد. دریاچه جهان قرار دارد. ایران کے شمال میں نارتھ جنگلوں میں کے کنارے پر دریاچے مازندران جسے خاضر دریائے خاضر بھی کہتے ہیں جو کہ بزرگ ترین دریاچے دنیا کی سب سے بڑی جھیل ہے. سب سے بڑی جھیل وہ موجود ہے وہاں پر موجود ہے. ان دریاچے حدود ان دریاچے حدود ہفتاد کلومیٹر است. اس یہ جھیل تقریباً 7,37,000 کلومیٹر میں ہے. کلومیٹر ہے. وہ بیشترین عمق آن حدود 980 میٹر است اور اس کی گہرائی تقریباً 980 میٹر ہے. مردم ایران در تابستان و روزهای تعطیل برای دیدن جنگل های زیبا شمال دریای زیبائے شمال دیکھ کے عبارت جب تک کسی بھی زبان کی جب تک عبارت پڑھنے میں لطف نہیں آئے گا اسے عبارت صحیح نہیں پڑھیں گے تو معنی کتنے اچھے کر لیجئے مزہ نہیں آئے گا. جلد بازی کی کوئی مطلب نہیں ہے. ایسا لگے کہ آپ کو عبارت سمجھ میں آ رہی ہے بغیر آپ ترجمہ نہ بھی کریں لیکن آپ کے پڑھنے سے لگنا چاہیے کہ آپ سمجھ رہی ہیں. مردم ایران در تابستان و روزهای تعطیل برای دیدن جنگل های زیبای شمال و دریاچه مازندران به آنجا مسافرت میکنند. ایران کے لوگ گرمیوں میں اور چھٹیوں کے دنوں میں نارتھ کے خوبصورت جنگلوں کو دیکھنے کے لیے اور مازندران جھیل کو دیکھنے کے لیے وہاں سفر کرتے ہیں. عبارت آپ لوگ صحیح کوشش کریں پڑھنے کی. عبارت صحیح کوشش کریں. جلد بازی نہیں بالکل. اور جلد بازی جب ہوتی ہے جب آدمی صحیح سے پریکٹس نہ کرے. پریکٹس آپ صحیح سے کیجئے. جلد بازی کی کوئی ضرورت نہیں. عبارت کو صحیح پڑھنے کی عادت ڈالیے. غنچہ فاطمہ شما کجا بودی؟ السلام علیکم. علیکم السلام. علیکم السلام. شما هر روز اینطور میکنی. شما بی پروا شدی دیگه. بخوانید جنگل. بسم الله الرحمن الرحیم. در بیشتر کشورهای در بیشتر کشورها جنگل وجود دارد. زیادہ تر ملکوں میں کشورها دیکھ لی ورڈ دیکھ لیجئے. کشور نہیں ہے کشورها ہے تو اس کی جمع کیجئے. ملکوں میں اکثر ملکوں میں جنگل موجود ہوتا ہے. در جنگل علاوہ بر در جنگل علاوہ بر درختان کوچی کو بزرگ یعنی جنگل میں چھوٹے بڑے درختوں کے علاوہ حیوان پرندے گوناگون زندگی میں کنند. مختلف قسم کے چھوٹے بڑے درخت حیوان بہت سارے پرندے اور کیڑے مکوڑے. ایران ہم جنگل های بزرگ و زیبا های دار کبھی صفت کو جمع بنتے ہوئے دیکھا ہے؟ ایران ہم جنگل های بزرگ و زیبایی
طبائی دارت ایران جنگل ایران، ہاں ایران بھی خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. جنگل ہے یہ دیکھیں صفت موصوف مضاف مضاف الیہ کو پڑھانے کا سمجھانے کا مطلب یہی تھا کہ عبارت میں اگر آئیں تو اس کو اس کے اعتبار سے معنی کیجئے. جنگل ہے بزرگ و زیبائی خوبصورت اور بڑے جنگل رکھتا ہے. جنگل ہے یہ ایران 100 کلومیٹر است. طول جنگل ہے یہ ایران. طول جنگل ہے یہ ایران. ایران کا جنگل ایران کا جنگل کہاں ہے؟ ایران کے جنگل. جنگل ہاں ہے، جمع کا ترجمہ کیوں نہیں کر رہے آپ؟ اتنے لاپرواہ کیسے ہو سکتے ہیں؟ کوئی چیز ایسی ہے جو اس میں آپ کو نہ پتا ہو؟ ہا کا معنی نہیں معلوم آپ کو کیا ہوتے ہیں؟ ہا اگر آ جائے کسی چیز کے آخر میں تو پھر اس کو پڑھنے کے بعد معنی کرتے ہوئے اس کا دھیان تو رکھیے. طول جنگل ہے ایران. ایران کے جنگلوں کی لمبائی 100 کلومیٹر. 100 کلومیٹر. 100 نہیں 100 سینکڑوں کلومیٹر. بیشتر این جنگل ہا در شمال ایران شمال ایران قرار دارد. شمال ایران قرار دارد. زیادہ تر یہ جنگل زیادہ تر نارتھ ایران میں موجود ہیں. ایران میں موجود ہے. در این جنگل ہا درختان بسیار بلند یعنی در ان جنگلوں میں ان جنگلوں میں درختان بسیار بلند بہت اونچے اونچے درخت. بہت اونچے اونچے درخت با ارتفاع حدود 20 میٹر 20 میٹر لمبائی کے درخت موجود ہیں. وہ حیوان ہے یہ گوناگون اور مختلف قسم کے حیوان مانند خرس ببر آہو خوک ہدہد طوطی عقاب درکوب و وغیرہ زندگی بھی کنن. جی در حیوان ہے گوناگون مختلف حیوان اور مختلف قسم کے حیوان جیسے بھالو پلنگ لیپرڈ بابر ببر شیر آہو ہرن خوک پگ ہدہد طوطی طوطا عقاب ایگل دارکوب وہ جو درختوں کو سوراخ کرتا ہے چونچ سے وہ پرندہ وغیرہ زندگی میں کنند رہتے ہیں. عقاب طلائی زیبا اس سے پہلے ہے ابھی ایک لائن کھا گئی آپ بھوکی ہیں شاید روزہ لگ رہا ہے. نہیں آگا بخانی عقاب میں کہہ رہا ہوں ایک لائن کھا گئی پھر بھی آپ وہی پڑھ رہی ہیں. اچھا جی ہاں. ببر ایرانی دومین ببر بزرگ صفت موصوف مضاف مضاف الیہ. ان کو کب سمجھیں گے آپ لوگ؟ ببر بزرگ صفت موصوف ہے تو پھر آپ کیسے کہہ سکتے ہیں دومین ببر بزرگ؟ جہان است ایران کا ببر شیر دنیا کا دوسرے نمبر کا بڑا شیر ہے. دوسرے نمبر کا بڑا شیر ہے. طول آن باشم دم بادمش اپنی پونچھ کے ساتھ. طول آن بادمش اس کی لمبائی اس کی دم کے ساتھ یعنی دم ملا کے اس کی لمبائی حدود 6 میٹر حدود 6 میٹر و وزن آن تقریباً 3 میٹر اور اس کا وزن 240 کلو گرام ہے. اس کی لمبائی دم کے ساتھ تقریباً 3 میٹر ہے اور زیادہ تر اس کا وزن 240 کلو گرام ہے. 40 کلو گرام ہے. 240 کلو سے زیادہ 240 کلو گرام 240 کلو سے زیادہ ہے. عقاب طلائی گولڈن ایگل گولڈن کلر کا دکھ رہا ہے آپ کو؟ گولڈن کلر کا ہے یہ رہا.
golden golden उकाब इगल ज़ीबा तरीन उकाब जंगल है ईरान ईरान के जंगलों का सबसे खूबसूरत जंगल इगल है उकाब है परिंदा हर परंदे रोज परंदे इन परिंदे हर रोज हदूद 300 ग्राम 300 ग्राम गोश्त में खुराक 300 ग्राम गोश्त में खुराक ये परिंदा हर रोज तकरीबन 300 ग्राम गोश्त खाता है गोश्त खाता है वदर मकान है कम दरख्त जंगल वो दर मकान है कम दरख्त जंगल या कुहा जिंदगी मी कुनंद और जंगल के कम दरख्तों वाली जगहों पर या कुहा या पहाड़ों में जिंदगी में कुनत रहता है। ये उकाब जंगल में जहाँ दरख्त कम है उन इलाकों में रहता है या पहाड़ों में रहता है। कायनात फातिमे शुमा बेखानी किनारे जंगल है शुमाल ईरान ईरान के नॉर्थ के जंगल के नॉर्थ किनारों पर दरियाचे माजंदरान यानी माजंदरान झील माजंदरान शहर का नाम है उस शहर के ऊपर उस झील का नाम है यानी माजंदरान झील जिसे दरिया खजर भी कहते हैं ये मौजूद है। बुजुर्ग तरीन दरियाचे ये जहां बुजुर्ग तरीन दरियाचे जहां दुनिया की सबसे बड़ी झील है मौजूद है करार दारा नहीं मौजूद इन दरियाचे हदूद 7,000 किलोमीटर 7,000 किलोमीटर और इस दरियाचे के ये झील तकरीबन 7,37,000 किलोमीटर है। अब आप देखिए झील जो है आप नैनीताल में जाइए कितनी झीलें हैं कितनी बड़ी बड़ी होंगी हद से ज्यादा अगर हो तो आधा किलोमीटर 1 किलोमीटर में फैली हुई ये झील 7,37,000 किलोमीटर में फैली हुई है। अच्छा खासा समंदर है तो भाई यहाँ से ईरान कितना किलोमीटर है 4,000 किलोमीटर है यहाँ से ईरान लगाना यहाँ से 7 लाख किलोमीटर कहाँ बैठेगा तो उसमें फैली इतने में फैली हुई है। वो बीशतरीन उनके आन और उसकी सबसे ज्यादा गहराई और ये 7,37,000 लंबाई में नहीं है मुरब्बा चारों तरफ से कभी आप सोचे फिर तो दुनिया के उस कोने पहुंच जाएगी चारों 7,37,000 किलोमीटर मुरब्बा में फैली हुई है ये लेकिन लगती समंदर जैसी है। मैं गया हूँ नहाया भी हूँ मोटर बोट में भी बैठा हूँ जी। वो बीशतरीन और कमाल ये है दरिया खजर का इसका पानी आपने समंदर में देखा होगा या सफेद टाइप का होता है या नीला टाइप का इसका हरा है पानी हरा दिखता है दरिया खजर का भले बेखानी वह बीशतरीन उम्र आन हदूद 980 मीटर 980 है 998 नहीं है 980 मीटर और इसकी सबसे ज्यादा गहराई तकरीबन 980 मीटर। मर्दुम ईरान द ताबिस्तान और ये पता है ईरान और रूस के बीच में है ये उस तरफ रूस है इस झील के उस तरफ रूस है इधर ईरान है। मर्दुम ईरान द ताबिस्तान व रूस हाई तोतील बराए दीतने जंगल हाई ज़ीबाई शुमाल व दरियाचे माजंदरान बे आंजा मुसाफरत मिलकन और ईरान के लोग गर्मियों में या छुट्टी और गर्मियों की और रोज है तातील छुट्टियों के दिनों में छुट्टियों के दिन नॉर्थ के खूबसूरत जंगलों को देखने के लिए। देखिए सिफत मौसूफ का तर्जुमा याद है उल्टा हमारी जबान में उल्टा होता है कैसे बराए दीदन जंगल आए ज़ीबाए शुमाल नॉर्थ के खूबसूरत जंगलों को देखने के लिए देखिए उल्टा हो रहा है नॉर्थ पहले आ रहा नॉर्थ के खूबसूरत ज़ीबाए शुमाल जंगल है ज़ीबाए शुमाल मुजाफ और जंगल है ज़ीबा सिफत मौसूफ है नॉर्थ के खूबसूरत जंगलों को देखने के लिए वह दरिया के माजंदरान और माजंदरान झील को देखने के लिए बेआंजा मुसाफिरत में कुनन वहाँ सफर करते हैं ट्रैवल करते हैं वहाँ जाते हैं वहाँ भले सभी के शुमा बेखानी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम जंगल
در بیشتر کشورها جنگل وجود دارد. اکثر کنٹریز میں جنگل موجود ہیں. در جنگل علاوہ بر درختان کوچک و بزرگ حیوانات درختانے صفت موصوف علاوہ بر درختانے کوچک و بزرگ بزرگ حیوانات پرندے و حشرے گوناگون زندگی می کنند. جنگل میں چھوٹے بڑے درختوں کے علاوہ بہت سارے حیوان پرندے اور چھوٹے بڑے انسیکٹ الگ الگ قسم کے رہتے ہیں. ایران ہم جنگل ہائے بزرگ و زیبائی دارد. ایران بھی بہت سارے بڑے و خوبصورت جنگل رکھتا ہے. طول جنگل ہائے ایران 13 کلومیٹر است. ایران کے جنگلوں کی لینتھ سینکڑوں کلومیٹر سے زیادہ ہے. بیشتر ان جنگل ہا در شمال ایران شمال ایران قرار دارد. یہ جنگل زیادہ تر نارتھ ایران میں موجود ہے. در این جنگل ہا درختان بسیار بلند و ارتفاع حدود 20 متر وجود دارد. ان جنگلوں میں بہت سارے اونچے درخت جن کی نہیں بہت سارے اونچے نہیں بہت اونچے اونچے درخت بہت اونچے درخت جن کی بلندی تقریباً 20 میٹر لمبائی کے موجود ہیں. تقریباً 20 میٹر لمبائی کی موجود ہے. وہ حیوان ہیں گوناگون مختلف قسم کے حیوان مانند خرس، یوز پلنگ، ببر، آہو، خوک، ہدہد، طوطی، عقاب، دارکوب وغیرہ زندگی میں کنند جیسے بھالو، لیپرڈ، لائن، شیر، آہو، ڈیر، خوک، پگ، ہدہد، پیرٹ، ایگل اور وڈ پیکر رہتے ہیں. ببر ایرانی دومین ببر بزرگ جہان است. ببر ایرانی ورلڈ کا دوسرے نمبر کا بڑا لائن ہے. طول آن بدمش اس کی حدود 3 متر و وزن آن بیشتر از 240 کلوگرام است. اس کی لمبائی دم کے ساتھ تقریباً 3 میٹر اور ویٹ اس کا 240 کلوگرام سے زیادہ ہے. عقاب طلائی زیبا ترین عقاب جنگل ہائی ایران است. ایران کے جنگل کی سب سے خوبصورت گولڈن ایگل ہے. گولڈن ایگل ایران کے جنگلوں کی سب سے خوبصورت ایگل ہے. ان پرندے ہر روز حدود 300 گرام گوشت می خورد. یہ پرندہ ہر ڈیلی 300 گرام گوشت کھاتا ہے. تقریباً 300 گرام گوشت کھاتا ہے. و در مکان ہائے کم درخت جنگل یا کوہا زندگی می کند اور جنگل کے کم درختوں والی جگہ پر یا پہاڑوں پر رہتا ہے. معصومہ میم شما می خانی. السلام علیکم. وعلیکم السلام. می خانی شما بخانی. بسم اللہ الرحمن الرحیم. در کنارے جنگل ہائے شمال ایران در ایران کے نارتھ جنگلوں کے کنارے پر سائڈ میں جنگلوں کے کنارے سائڈ پر دریاچے مازندران جھیل جسے خطر بھی کہتے ہیں. بزرگ ترین دریاچے جہان دنیا کی سب سے بڑی جھیل قرار دارا موجود ہے. واقع ہے قرار دارا نہیں واقع ہے. ایران کے نارتھ جنگلوں کے سائڈ میں کنارے پر مازندران جھیل دنیا کی سب سے بڑی جھیل قرار دارا واقع ہے موجود ہے. ان دریاچے حدود 737 بھلے نہیں وہ اسکرین وہ ہو رہی ہے نا اس لیے ہاں اشکالی ندارت. ان دریاچے حدود 737 کلومیٹر 737,000 کلومیٹر است. یہ جھیل تقریباً 7,37,000 کلومیٹر مربع میں کلومیٹر ہے. بیشترین حدود 980 میٹر اور سب سے زیادہ گہرائی اس کی تقریباً 980 میٹر ہے. 980 میٹر ہے. سمجھ رہے ہیں 980 میٹر کتنا گہرا ہو گیا. 3 میٹر کپڑا کتنا ہوگا 3 میٹر لمبا کپڑا ناپیے کتنا لمبائی میں بیٹھتا ہے اور ناپیے 980 میٹر کتنا گہرا ہوگا. مردم ایران در تابستان و روز تعطیل برائے دیدن جنگل ہائے زیبای
ودر دریاچه مازندران آنجا مسافرت میکنند. دریاچه مازندران به آنجا آنجا مسافرت مسافرت میکنند. ایران کے لوگ گرمیوں میں اور چھٹیوں کے دنوں میں شمال کے یعنی نارتھ کے خوبصورت جنگل کو دیکھنے کے لیے اور دریا مازندران جھیل کو دیکھنے کے لیے آنجا مسافرت میکنند وہاں سفر کرتے ہیں نہیں جاتے ہیں. سفر کرتے ہیں. بھلے ٹریول کرتے ہیں وہاں. بھلے نہال شما بھی خانی یا پریکٹس نہیں کی آپ نے؟ نہال نہیں ہے ہاں آپ غور سے سنیے گا. سیدہ زیرہ رضوی شما بھی خانی. بسم اللہ الرحمن الرحیم. جنگل در بیشتر کشورها جنگل وجود دارد. بیشتر کشورها جنگل وجود دارد. اکثر ملکوں میں جنگل موجود ہیں. در جنگل علاوہ ہر درختان کوچی کو بزرگ حیوان ہاں پرندے ہاں و حشرے ہائی گوناگون زندگی می کند. جنگلوں میں چھوٹے بڑے درختوں کے علاوہ بہت سارے حیوان، بہت سارے پرندے اور بہت سارے انسیکٹس مختلف قسم کے زندگی گزارتے ہیں. ایران ہم جنگل ہائی بزرگ و زیبائی دارد. ایران بھی بڑے جنگل اور خوبصورت جنگل رکھتا ہے. طول جنگل ہائی ایران 100 کلومیٹر است. ایران کے جنگلوں کی لمبان یعنی لینتھ تقریباً سینکڑوں کلومیٹر ہے. سینکڑوں کلومیٹر ہے. بیشتر این جنگل ہا در شمال ایران قرار دارد. زیادہ تر یہ جنگل ایران کے نارتھ علاقے میں موجود ہیں. در این جنگل ہا درختان بسیار بلند با ارتفاع جنگلوں میں بہت اونچے درخت با ارتفاع حدود 20 میٹر وجود دارا تقریباً 20 میٹر اونچائی کے موجود ہیں. وہ حیوان ہائی گوناگون اور مختلف قسم کے حیوان مانند خرس، یوز پلنگ، ببر، آہو، ہدہد، طوطی، عقاب، تارکو وغیرہ زندگی میں کنند. مثال یعنی بھالو، مختلف قسم کے جانور جیسے مانند جیسے کہ بھالو، لیپرڈ، ببر شیر اور ہرن، طوطا اور ایگل اور وڈ پیکر وغیرہ زندگی گزارتے ہیں. ببر ایرانی تو وہ مین ببر بزرگ جہان است. ایران کا جو ببر لائن ہے وہ دوسرے نمبر کا سب سے بڑا دوسرے نمبر پہ سب سے بڑا لائن ہے. طول آن بدمش اس کی لمبائی اس کی دم کے ساتھ حدود 3 متر تقریباً 3 متر و وزن 3 میٹر و وزن آن بیشتر از 240 کلو گرام است. اور اس کا جو ویٹ ہے تقریباً 240 گرام. تقریباً نہیں ہے 240 کلو سے زیادہ ہے. 240 گرام سے زیادہ ہے. 240 گرام نہیں وہ تو آپ ہتھیلی کو اٹھا لیں گے. 240 گرام تو 240 کلو گرام سے زیادہ ہے. عقاب طلائی یعنی گولڈن ایگل زیبا ترین عقاب جنگل ہائی ہے ایران است. یعنی گولڈن ایگل ایران کے جنگل کا سب سے خوبصورت. این پرندے ہر روز حدود 300 گرام گوشت می خورد. یہ پرندہ یعنی عقاب طلائی جو ہے ایران کا سب سے خوبصورت عقاب، یہ پرندہ روزانہ تقریباً 300 گرام گوشت کھاتا ہے. ودر مکان ہائی کم درخت اور جنگل کے کم درخت کے مکان جگہوں پر یا پہاڑوں میں رہتا ہے. سیدہ گبرانی شما بھی خانی دا زنجا. بھلے آگے. بسم اللہ الرحمن الرحیم. در کنارے جنگل ہائی شمال ایران دریاچہ مازندران خضر بزرگ ترین دریاچہ. یہ بریکٹ کا مطلب یہ ہوتا ہے کہ اس کا دوسرا نام ہے. یہ
دریاچے مازندران یعنی دریاچے خزر دریائے خزر. بزرگ ترین دریاچے جہان قرار دارد. ایران کے نارتھ کے جنگلوں کے سائڈ میں جنگل کے کنارے دریاچے مازندران جھیل جس کا دوسرا نام ہے خضر. بزرگ ترین دریاچے جہان دنیا کی سب سے بڑی بزرگ ترین جھیل واقع ہے. قرار دارد نہیں واقع ہے. ان دریاچے حدود 737,000 کلومیٹر است. مطلب 7,37,000 کلومیٹر بڑے. اور بیشترین عمق آن حدود 980 میٹر است. اور زیادہ تر اس کی گہرائی سب سے زیادہ میکزیمم اس کی گہرائی جو ہے وہ 980 میٹر ہے, 980 میٹر ہے. مردم ایران در تابستان و روزهای تعطیل برای دیدن جنگل‌های زیبایی شمال و دریاچه مازندران به آنجا مسافرت می‌کنند. ایران کے لوگ گرمیوں میں اور چھٹیوں کے دن یہ نارتھ کے خوبصورت جنگل کو اور یہ مازندران جھیل کو دیکھنے کے لیے وہاں سفر کرتے ہیں. متوجہ شدید ہمیں یہ شما. اب تو کوئی ایسا ورڈ نہیں رہا اس میں کہ جو آپ کو سمجھ میں نہ آیا ہو. نہیں تلفظ وغیرہ صاحب لطفاً پاسخ دہی. در جنگل چه چیزهایی وجود دارد؟ جنگل میں کیا کیا موجود ہے؟ در جنگل علاوه بر درختان کوچک بزرگ حیوان ها پرنده ها و حشره های گوناگونی موجود دارد. بزرگ ترین دریاچہ جہان چھ نام دارد. دنیا کا سب سے بڑی جھیل کا نام رکھتی ہے دریاچہ مازندران نام دار. بزرگ ترین دریاچہ جہان دریاچہ مازندران نام دارد. دریاچہ مازندران در کجا قرار دارد؟ دریاچہ مازندران در شمال ایران در کنارے جنگل ہے شمال ایران قرار دارد. آیا عمق این دریاچه حدود 730 متر است؟ نه. عمق این دریاچه حدود 730,000 متر است. کیلومتر. نه عمق 980 متر. 980 متر است. بله عمق. چه حیوان های در جنگل های ایران زندگی میکنند؟ ایران کے جنگلوں میں کون سے حیوان رہتے ہیں؟ حیوان های گوناگون مانند خرس، یوز پلنگ، ببر، خوک، ہدہد، طوطی، عقاب، دارکوب وغیرہ زندگی میکنند. دارکوب وغیرہ زندگی میکنند. زیبا ترین عقاب ایرانی چه نام دارد و در کجا زندگی میکند؟ ایران کا سب سے خوبصورت عقاب طلایی نام دارد و در کم درخت جنگل مکان ہے کم درخت جنگل یا کوہ زندگی میکند. بلے قرار دارد کے ساتھ دار آتا ہے. الہ آباد یا مثلا لکھنؤ در اتر پردیش قرار دارد. بے مسافرت کردن کے ساتھ بے آتا ہے. بے ایران مسافرت میکنند یا به دہلی مسافرت میکنند. بله قرار دارد مطلب واقع ہے موجود ہے. اردو میں کہتے ہیں نہیں کہ چہار مینار حیدرآباد میں واقع ہے. مانند مثال مواجہ گوناگون جملے بسازی. دیکھیے ٹائم ہو گیا, میسج آ گیا. ٹھیک ہے آپ کہیں تو پورا کریں. بھلے پورا کر دیجئے. یہ ایک سفر ہے بس. یہ حالانکہ بہت آسان ہے. دیکھیں گوناگون کی پریکٹس ہے جو کہ میں آپ کو پہلے کرا چکا ہوں. گوناگون یعنی طرح طرح کے بھن پرکار کے. بله ما غذا خوردن. ما غذا های گوناگون مانند برنج، نیمرو، گوشت و ساندویچ میخوریم. ہم بھن پرکار کے کھانے جیسے یا طرح طرح کے کھانے جیسے چاول، نیمرو، ہاف آملیٹ، گوشت اور سینڈوچ کھاتے ہیں. بله لباس فروختن. لباس گوناگون کے ساتھ جمع ورڈ آتا ہے. لباس گوناگون مانند لی، شلوار لی، مانتو، پالتو وغیرہ بھی فروختن کا مضارع فروشات. در جنگل حیوان زندگی کردن. در جنگل ہاں جمع ہے حیوان های گوناگون مانند خرس ببر وغیرہ زندگی میکنند.
در این باغ میوه وجود داشتن. در این باغ میوه های گوناگون مانند سیب، انبه، اناناس وغیرہ وجود دارد. مرد تاجر کشور مسافرت. مرد تاجر بے مسافرت کردن کے ساتھ بے آتا ہے. بے کشور ہے گوناگون مانند ایران، فرانسے، چین مسافرت میکنن. بزنس مین انسان مختلف ملکوں میں سفر کرتا ہے. اور گوناگون کے بعد آپ ان جگہوں کے نام یا ان چیزوں کے نام گنا سکتے ہیں. باگزین صحیح کامل کنید. کریکٹ آپشن سے اس کو کامل کرنا ہے. وزن دوستم 60 کلومیٹر ہے یا کلو گرام ہے؟ کلو گرام. بھلے وزن دوستم 60 کلو گرام. ورنہ 60 کلومیٹر تو پتہ نہیں کتنا لمبا بیٹھ جائے گا. بھلے میرے دوست کا وزن 60 کلو ہے. دے کے آگے کیا لگائیں جو مساوی بحث ہو. دے منہائی دو مساوی اسبا. در جنگل ہے کیا لکھے حیوان. گوناگون کے ساتھ گوناگون سے پہلے سنگولر نہیں پلورل ورڈ آتا ہے. پلورل ورڈ آتا ہے. در جنگل حیوان ہائے گوناگون زندگی میں سے ضرب در چہار سے ضرب در چہار مساویت پر دواز دے. 3 کو 4 سے ضرب کریں گے تبھی تو 12 بنے گا. در کلاس ما دواز دے طلب درس فارسی می خانن. ٹھیک ہے یہ درس طلب طلب در کلاس ما دواز دے طلب. وہ بتائے کیوں. اور جس نے کہا طلب ہے وہ بتائے کیوں. کیونکہ دواز دے یا عدد ذکر ہے. عدد ذکر ہو تو معدود ہمیشہ سنگرل آتا ہے یا مفرد آتا ہے. در کلاس ما دواز دے طلب درس فارسی می خانن. 12 طالب علم فارسی پڑھتے ہیں. طول آن اتاق 6 گرام ہے. طول آن 6 متر وہ عرضیان 4 میٹر آئے گا. گرام تھوڑی ہوتی ہے لمبائی چوڑائی. پدرام سے کیونکہ سے عدد ذکر ہے اس لیے بھلے فرزند پسر وہ 2 فرزند دختر دارد. اب یہ دیکھیے آخری تمرین ہے. مانند مثال جملے بسازید. آن آشپز خانے. آن آشپز خانے سے آشپز غذا. در آن آشپز خانے سے آشپز غذا می پسند. در کا ساتھ ہوا کرنا ہے. در آن آشپز خانے سے آشپز غذا می پسند. اس کچن میں 3 باورچی کھانا پکاتے ہیں. آنجا 20 نجار کار. در آنجا 20 نجار کار می کنند. در اینجا 86 دانشجو درس می خوانند. در آنجا 2 خیاط لباس می دوزند. در آن دانشگاه 43 استاد درس می دهند. بھلے جو کام جس کا ہے اسی اعتبار سے بار فعل لانا ہے. ٹھیک ہے. در آنجا 20 نجار کار می کنند. در اینجا 86 دانشجو درس می خوانند. کیونکہ دانشجو پڑھتے ہیں پڑھاتے نہیں ہیں. آن خیاط در آنجا 2 خیاط لباس می دوزند. در آن دانشگاه 43 استاد درس می دهند. درس دہم کے ورڈ آپ لکھ کے لائیے گا انشاءاللہ. آج سے سیٹرڈے کے دن کلاس ہوگی یہ یاد رکھیے گا. لیکن اپنے اپنے ٹائم پر. رات والی 9 سے 10, شام والی 4:30 سے 5:30. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہم صلی علی محمد وآلہ محمد. الا فلیبلغ الحاضر الغائب.